ክቡር አቶ ኃይለ ማርያም ደሳለኝ የኢፌድሪ ጠቅላይ ሚኒስትር የተከበራችሁ የፌደራልና የክልል ከፍተኛ የመንግስት ስራ ኃላፊዎች የተከበርከው የምዕራብ ትግራይ ጸገዴ ወልቃይት ሐመራ በአገር ህዝብ የተከበራችሁ ጥሪ የተደረገላችሁ እንግዶች ክቡራትና ክቡራን አገራችን ባለፉት 15 ተከታታይ አመታት ፈጣን ተከታታይነት ያለውና ከእድገቱም ሁሉ በፊታውነትና ተጠቃሚ የሚሆንበት እድገት ባስመዘገበችበት የኢኮኖሚ እድገት ማዕቀፍ ውስጥ የክልሉ መንግስት የበኩሉን አስተዋጽኦ ማድረጉ ይታወቃል። በተለይም በግብርና ምርት እድገት ከአመት አመት እንዲጨምር በማድረግ ባንስተኛና ጥቃቅን ኢንተርፕራይዞች በማደራጀት ሰፊ የሥራ ዕድል እንዲፈጠር በማድረግ በተፈጥሮ ሀብት ጥበቃ ሥራ መላው የክልሉ ህዝብ ተሳታፊነቱን በማጉላት ተስፋ ሰጪ ለውጥ በማምጣት ላይ እንገኛለን። ይሁንና በአገር አቀፍ ደረጃ የተጀመረውን የኢኮኖሚ እድገት ለማስቀጠልና መዋቅራዊ የኢኮኖሚ ሽግግር ለማምጣት የኢንዱስትሪ ልማት ዋነኛው ሚና ይጫወታል። የኢንዱስትሪ ልማቱን ለማፋጠን ክልሎች ያላቸው የግብርና ምቃብት መሰረት ያደረጉ የተቀናጁ የአግሮ ኢንዱስትሪ ፓርኮች በማልማት የማኒፋክቸሪንግ ዘርፉን የሚጠበቅበትን ድርሻ ለመወጣት በፌደራል መንግስት በኩል እየተደረጉ ያሉት ከፍተኛ እንቅስቃሴዎች በራሴና በክልሉ መንግስት ስም አድናቆቴን ከልብ ለመግለጽ እወዳለሁ። ክልላችንም የኢንዱስትሪ ልማቱን ለማፋጠን ባለሀብቶች ለመሳብና አምራች አርሶ አደሩ ከምርቱ ቀጥታ ተጠቃሚ እንዲሆን ለማድረግ የምናደርገው ጥረት ለማጠናከር አሁን በአገር አቀፍ ደረጃ ለተጀመረው የተቀናጀ አግሮ ኢንዱስትሪ ልማት ፓርኮች ምቹ ሁኔታ ለመፍጠር ልዩ ትኩረት ሰጥተን በመስራት ላይ እንገኛለን። በዚህም መሰረት በአህር የተቀናጀ የአግሮ ኢንዱስትሪ ፓርክ ልማት በፌደራል መንግስት በኩል የሚሰሩ ስራዎች እንዳለ ሆኖ በአጠቃላይ የልማቱ ትግበራ በክልሉ መንግስት የሚካሄድ በመሆኑ ክልሉ በቂ በጀት ቁሳቁስና የሰው ኃይል በመመደብ ለፓርኩ ስኬታማነት አበርትቶ እንደሚሰራ ከወዲሁ ቃል ለመግባት እንፈልጋለን። ከዚህ በተጨማሪ የፓርኩ ግንባታ ከተጠናቀቀ በኋላ የኢንዱስትሪ ፓርኩ የሚያስፈልገው የሰለጠነ በቂ የሰው ኃይል እንዲያገኝ የሚመለከታቸው ባለድርሻ አካላት በተለይ ከከፍተኛ የትምህርት ተቋማት በአቅም ግንባታ ስራ እንዲሳተፉ ለማድረግ ሰፊ የማቀናጀት ስራ ይሰራል። በጥሬ እቃ አቅርቦት በኩልም ፓርኩ ውጤታማ ለማድረግ የሚፈለገው የጥሬ እቃ አቅርቦት በመጠን በአይነትና በጥራት በወቅቱ በጠበቀ አኳኋን በተከታታይነት ለማቅረብ ምርትና ምርታማነትን ለማሳደግ የሚረዱ ዘመናዊ እርሻና የእንስሳት ሀብት ልማት የኤክስቴንሽንና የምርት ተቋማት በአካባቢው ተቀናጅተው እንዲሰሩ በማድረግ በዘርፉ ሊሰማሩ የሚፈልጉ ባለሀብቶች በመሳብና በመቀበል ልማቱን ከፌደራል መንግስት በጋራ በመሆን በቁርጠኝነት ለማሳካት የክልሉ መንግስት ዋነኛ ተግባሩ መሆኑ በማመን ከፍተኛ ጥረት አሁንም ያደርጋል። ክቡር ጠቅላይ ሚኒስትር፣ ክቡራትና ክቡራን፣ የምዕራብ ትግራይ ህዝብ በአንድ በኩል ያለው የሰው ኃይልና ምቃብት በመጠቀም ሰፊ የልማት ስራ በመስራት ለልማቱ አደናቃፊ የሆኑ ጠባብነትና ትምክህት በመታገል ተሐድሶውን በተሳካ ሁኔታ እንዲካሄድ እያደረገ ነው። በሌላ በኩልም የሻዕቢያ ተላላኪዎች የጉንበት ሰባትና አርበኞች ጸጥታውን ለማደፍረስ የሚያደርጉት ትንኮሳም በህዝቡና በአካባቢ ጥበቃ ኃይል ሚሊሻ በጣም በሚያስደንቅ ሁኔታ እየደመሰሰ የሚያስተማምን ሰላም እየፈጠረ ነው። በዚህ አጋጣሚ ለተከፈለው መስዋዕትነትና ለታየው ጀግንነት በጠቅላይ ሚኒስትሩ ፊት እጅግ ከፍተኛ ምስጋና ላቀርብላቸው እወዳለሁ። በመጨረሻም የፌደራል መንግስት ተቋማት በተለይ የኢንዱስትሪ ሚኒስቴርና የእርሻና የተፈጥሮ ሀብት ሚኒስቴር እና የእንስሳት አሳ ሀብት ሚኒስቴር የተቀናጀ አግሮ ኢንዱስትሪ ፓርኩ ሰፊ ጥናት በማካሄድ ወደ ትግበራ ለማሻጋገር ያደረጉት ያላሰለሰ ጥረት በራሴና በክልሉ መንግስት ስም ከልብ እያመሰገንኩ ፓርኩ የታለመለት ግብ እንዲመታ ከክልሉ ተቋማት በመቀናጀት የተለመደው ገዛችሁን እንድታደርጉ ጥሪ አቀርባለሁ።
ዘላለማዊ ክብርና ክብር ለሰማዕታት አመሰግናለሁ። አሸ ከዚህ በመቀጠል ክቡር የኢፌዴሪ ጠቅላይ ሚኒስትር አቶ ኃይለ ማርያም ደሳለኝ ይህንን በዓል አስመልክተው መመሪያ እንዲሰጡን በክብር እጋብዛለሁ። የተከበራችሁ የሃይማኖት አባቶችና የሀገር ሽማግሌዎች፣ የተከበራችሁ መላው የሁመራና አካባቢ ነዋሪዎች፣ የተከበራችሁ የምዕራባዊና ሰሜን ምዕራባዊ ዞን ተወካዮች፣ ክብራትና ክብራን የፌደራልና የክልል ከፍተኛ የሥራ ኃላፊዎች፣ ጥሪ የተደረገላችሁ እንግዶች፣ ክብራትና ክብራን የዛሬ 42 ዓመት ገደማ ጥቂቶች ቆራጦች ወስነው በአገራችን ፍትህ እንዲሰፍን የህዝቦች እኩልነት እንዲረጋገጥ ኢትዮጵያ የሁላችንም አገር መሆኗን ለማስመስከር የለኮሱት የትግል ችቦ ፍሬ አፍርቶ ዛሬ በመካከላችሁ በመገኘቴ እንኳን ለ42ኛው የህወሓት ልደት በሰላም አደረሰን ለማለት እፈልጋለሁ። ይህ በዓል በዚህ 42ኛው ዓመት የሚከበር መሆኑ በራሱ ታሪካዊ ትርጉም አለው። አገራችን በትክክለኛ ስትራቴጂ እና ፖሊሲ በመመራት ባለፉት 15 ዓመታት እጅግ ፈጣን በዓለም ደረጃ አድናቆት ያተረፈ ልማት እንዲረጋገጥ ሰላም እንዲሰፍን ህዝቦቿ ተከባብሮና ተፋቅዶ እንዲኖሩ የሚያደርግ ፌደራላዊ ስርዓት እየጎለበተ እንዲመጣ ይህ ትግል ከፍተኛ ሚና ተጫውቷል። ይህ ባይሆን ኖሮ ዛሬ የምንቋደሳቸውን የልማትና የእድገት ፍሬዎች ማረጋገጥ ባልቻልን ነበር። ስለዚህም ለትግሉ ሰማዕታት አሁንም ዘላለማዊ ክብር ይሁንላለሁ። ይህ አካባቢ በትግሉ ወቅት ለማመን የሚከብዱ ጀብዶች የተፈጸሙበት፣ መራር መስዋዕትነት የተከፈለበት እንዲሁም ቆራጥ ታጋዮች አልንበረከክም ባይነት ታሪክ በደምና በላብ የተጻፈበት ታላቅ የድል አውድማ ነው። የአካባቢው ህዝብም የነጻነትን ውድ ዋጋ የሚያቅ ታግሎ ያታገለ ጀግና ህዝብ መሆኑን በተግባር ያስመሰከረበት አካባቢ ነው። ታዲያ ይህ ህዝብ ነፍጥ በታጠቀ የጠላት ኃይል ላይ የተቀዳጀውን አንጸባራቂ ድል ዛሬም በሰፊና ለም መሬቱ ላይ በድህነት ላይ ለመድገም በመንቀሳቀስ ላይ ይገኛል። ይህንን የትግል ምዕራፍም በአግባቡ በመምራት የሰማዕታትን አደራ እንዲሁም የሀገራችንን ራዕይ ከግብ እንደምናደርስ ቅንጣት ታክል ጥርጥር የለኝም። ክብራትና ክብራን፣ አሁን የምንገኝበት የልማት ኮሪደር በአገራችን የወጪ ንግድ ውስጥ ትልቅ ድርሻ በመጫወት ላይ እንደሚገኝ ከማንም የተሰወረ አይደለም። በአካባቢው የሚመረቱ እንደ ነጭ ሰሊጥና ዕጣን የመሳሰሉ ምርቶች ከፍተኛ የሆነ የውጭ ምንዛሬ አሁንም በማስገኘት ላይ ይገኛሉ። ዋናው ችግራችን ግን ይህ የሰሊጥ ምርት ምንም አይነት እሴት ሳይጨመርበት በጥሬው ለሌሎች መተላለፉ፣ ጊዜው አሁን በመድረሱ ከዚህ በኋላ ምርቶቻችን ሳይቀነባበሩ እሴት ሳይጨመርባቸው የሌሎች ሲሳይ የሚሆኑበት ሁኔታ የሚያቋርጥበትና አርሶ አደራችን ከምርቱ እና ከልፋቱ ተጠቃሚ የሚሆኑበትን ያመረቱ የግል ባለሀብቶችን በተመሳሳይ መንገድ የእድገቱ ተቋዳሽ እንዲሆኑ ለማድረግ አስፈላጊ በሆነበት ወቅት ላይ ስለምንገኝ ይህንን ማድረግ ይገባናል። ዛሬ ግንባታው በይፋ የሚጀምረው የተቀናጀ የአግሮ ኢንዱስትሪ ፓርክ በእነዚህና ሌሎች በአካባቢ በሚገኙ ምርጥ የእንስሳት ዝርያዎች፣ የአትክልትና ፍራፍሬ እንዲሁም ጥራጥሬ ሰብሎች ላይ እሴትን በመጨመር
كزرفو يمناغنيون غبي بكفتن يادرجا اندياده كمادرق مباشاقر يكونومي مواقراي شكرن لما الساكات يادرقن يمناغنيون ترت بتشعال منغد ياساكال يملمنت اللي ياغرو اندستريو پاركون بلمات كوريدر وست كميغنيو ليلوچ يلمات پروكدوكچو چاچنگارا اندي مغاقبو بمادرقم يلاك تتقامنتن لما الرقاقت يميردو يتتنو ارمجاوچن وسدنال بزيرغة تتكاش يميهونو يولكايت سكار فابريكانو فابريكاو باهونو وقت غنباتاو كاربا بمتو بلا يتتناك كبمهونو ياغرو اندستري پاركو تتناك اسرا بمي جمربت گزي وسان يهونو غباتو چن بقلا لوندناگين ياس چلنال فابريكاو باهونو كزي انصار يشنكورا غدا طرف مرتن لانسسات منو سكوار طرف مرتنا ملاسس اندقمو لسقا كبتوش مادن لبيانت بكلا اللو بمتاكم لهم يتلايا يون زايموشن بمامرت لاندوستريوش قبعات بمادرقم پاركون وطيتان ما مادرق يتشالال بتاعزم يوتت يوكوداننا ليتو مرتن لما سادق قول فمينا ينورات شوال لما سنو لماات بتسرعو قد بوست يمين مرتو آسا بزرياوم هنا حابتون بما كنبابرنا بمرتولا السيت بمجمر تودادار نتن ماسا دقم كباركو يتبقال ليلاو بزي كوريدر يمي جنتن لك يلمات پروجكت يتكزي قدب مهونو يتاوكال يتكزي ونزلا يمي سرو اهونو قدبن جمرو ليلو چوم قدبو چنن بمتاكم بمتوشيو چمي كوتر هكتار مريتن معلمات اند ميتشال بتنا ترقاقتوال بمونم قدبوچون بمتاكم سفي ياتكلت النافرافري ياسا انديهم يسبل هلوچن بمامرت كاغرو اندوستري پاركو غارا ماستساسر يقدي لنال يهم بمرتوچولا يسيتن بمچمر يلاقي تتقامنتن لما الرقاقت وساين كمهونم بلاي يهندوستريون زرف ودفيت لما اندردر تچماريهاك مني فتر لنال بتيازم ياغرو اندوستري پاركون ونتيتام مانت كغربيت اغروش غار بتليم كسودان غارا دمبرتشا غاري اكونومي تسسرين لما اتناكر اينتنيا مينا نتشاوتال لما اتزلاقي سلامن لما اسفن قلف قداي بمهنوم كتناوي زلاقي سلامن لما اسفن قلو درشان يتشاوتال زيغوش باغرات شو سرطو اندين لووتو ادلن سلمي فترم هدغوت اسووش فلسطن نازوورنم بمكلاكل بكفتنيا درجا يهدغتو مسارات يهون لنال بزي اقاتامي يشابي امنغست بيئلتو لماتن كما سبيلك انيان يمات ترامس عبازيون لما ساكات سيل بيئ قزيو ميادرگات شون تنكو ساوچ يزي زون هزب بزنات يتاقل اسكزاريم درس لملاو ياغراتشن هزبوچ دجن هنو بمقومو بملاو يتيوبيا بهير بهير سبوچنا هزبوچنا بيفيدري منغست سم لهزبونا لتاغايوچو ياللنجن تالاق ادناقوتنا مسغانا لما اقرب فلقالو يتكبراچو تري يتدرقلاچو انقدوچ كبراتنا كبران يتكناجي اغرو اندوستري پارك لما تكد ياللنن سفي يتفطرو عبتنا يسو حيل بساينساوي السرار بماقز تكم لاي بموال ግብርናችንን የማዘመን ብሎም የኢንዱስትሪ ዋልታ ማድረግን አላማ ያደረገ ነው። እቅዱ ባለፉት አመታት ያስመዘገብነውን ፈጣን የኢኮኖሚ እድገት የሚያስከትልና አገራችን ባጭር ጊዜ ውስጥ መካከለኛ ገቢ ካላቸው አገራት ተርታ እንድትሰለፍ የሚያስችል እንደሆነ ታምኖበታል። በመሆኑ ለእቅዱ መሳካት ሁላችንም የተለመደውን ከፍተኛ ርብርብ ማድረግ ይኖርብናል። በዚህ ረገድ ከፌደራልም ሆነ የክልል አስፈጻሚ አካላት እንዲሁም ከከፍተኛ ትምህርትና ምርምር ተቋማት ብዙ ይተበቃል። ያካባቢው ህዝብም የትግሉ ውጤት የሆነውን ይህን የልማት ፕሮጀክት በማስተዳደር እንዲሁም ውጤታማ በማድረግ ለሌሎችም ምሳሌ የሚሆን ተግባር ማከናወንም ይተበቅበታል። ስራው አዲስ እንደመሆኑ መጠን በስራ ሂደት ሊፈጠሩ የሚችሉ ተግዳሮቶችን በሰከነ መንገድ ወደ ምቹ አጋጣሚዎች በመቀየር ፕሮጀክቶችን ውጤታማ እንደምታደርጉ ካደራ ጭምር ላሳስብ ወዳለሁ። በመጨረሻም በፕሮጀክቱ የዝግጅት ምዕራፍ አጠናቆ ለዚህ እንዲደርስ ያላሰለሰ ጥረት ያደረጉ
يكللنا يفدرال منغست أكالاتن كلبية مسجنك بروجكتون لما الساكات بميدرقو هلو أكف انكسكاسي لاي يه إثيوبيا فدرالاوي ديمقراسي ريبولوك منغست دقاف اندم ما إلاياتشو بزيها قاتامي لمجلس ودالو كبرنا موغس لتقلو سماعتات أمسجنالو كبر أبو هيلا مريم دسالين يجيبيا فدرالاوي ديمقراسي ريبوبليك تكلاي منستر نايلة توي كبرنغدا دزيوم كبر أتو أباي ولدو يتقراي بهراي كلاي منغز رس مستدادر لاستلا لفوت ملك تجيك أدر جنا مسجنالا ولا تنم بچ بچ أبا مسجنو لنبا كاتشون دمت ملك توت باون ساعات أجرا باشي هنو وندم يهنو يسودان هزب موكل يقراري في كل الأستداداري ورزي بقال دوامتات لأي جنيالو انقوان دسي علاچو يزي لما تنيام تتكامين بمالت يسودان منغس موكل زي تغينتوال We are greatly honored to acknowledge the arrival of Honorable Engineer Margani and his entourage from Sudan Gadarif region. The President of Gadarif region, Honorable Engineer Margani, and his delegations, we most sincerely welcome you all to take part in this auspicious occasion of the cornerstone lying earth-breaking ceremony of the Humara Integrated Agro Industry Park. Thank you and welcome. Please be seated. Namasagnalan kamatalan. Kubratin nakuran bumarag buracin masarat kazi bumakatal imikanawano ye. ኢንዱስትሪ የተከናጀ የአግሮ ኢንዱስትሪ ፓርክ የመሰረት ድንጋይ የማኖስ ስነ ስርዓት ነው የክላችን ፖሊስ ማርች ባንድ ራሳችሁን ሪሎኬት ታደርጋላችሁ በተመደበላችሁ ቦታ ላይ ስትደርሱ መራግብሮቻችንንም እንቀጥል ይሆናል በመካከላችንም በዚህ አካባቢ ጸጥታ በማስከበር ከህዝቡ ጋር በአጋርነት የቆሙትን የመላ ኢትዮጵያ ብሔር ብሔረሰቦችና ህዝቦች የሚወክሉ የመከላከያ ሰራዊት አባላቶችንና አማራሮችን በጭብጨባ እናመሰግናቸው ደስ ይለናል ቀደም ሲል ክቡር ጠቅላይ ሚኒስትሩም እንዳሉት ለማቱ ቀጠናዊ ዘላቂ ሰላም ያመጣ የብረታ ስኬድረስ የሚያጋጥሙ ፈተናዎችን በግድ መቋቋም ስለሚያስፈልግ መከላከያ ሰራዊታችን ከህዝቡ ጋር በመሆን የሚያደርገውን አስተዋጽኦ በዚያ አጋጣሚ እናደንቃለን ከዚህ በመቀጠል የሁመራና አካባቢ ነዋሪዎች በሀገር ነዋሪዎች እንዴት ነው ደስታችሁ ምገልጡ ይሄ በጣም ወሳኝ ስለማጥቶ ባላችሁ በቆማችሁ ደስታችሁ በለቱ መርሃ ግብር መሰረት ዋናው የመሰረት ድንጋይ ማለት ነው። እሺ አይተወለፈይ ያው ለማንቲ ሙሐመድ መሰረት ስትዋደደ ፓርት እንዳሰው ታሐይ ተብናለም እዚ አዝሃቢ መናት ነትራው ሐረሰ ተራው ሐይ እሺ እዚ ኢንዱስትሪ ፓርክ እዚ በመናቱ ነዝሃቢ ዝወረብሐ ብዙሕ ረብሐ ከብይሁል እዩ ዝብ ትግራይ ናብ ቃልሲ ይኸውጥ ከሎ ካብቶም ተቃለ ሰለም ዕለማታት ሓደ ከምዚ ዓይነት ኣከባቢ ልምዓት ክፍጠር ኣከባቢ ከልምዕ ተጠቃሚ ንክኸውን ካብ ዝብል እዮም ናይቶም ቃልሲ ዕለማታት እዚ ንፍረ ቃልሲ ዝኾነ እዚ ናይ ኢንዳስትሪ ልምዓት እዚ ኣብዚ ከባቢ እዚ ብምትካሉ ንብዙሕ መንእሰይ ሰፊሕ ናይ ዕድል ስራሕ ይፈጥር ኣብዚ ከባቢ ዝፈርዩ ናይ ሕርሻ ውፅኢትን ናይ እንስሳ ውፅኢት እውን ብቀረባ ናብ ፕሮሰስ ኣትዮም ተጠቃምነት ዝኾነሉ ኩነታት ኣሎ ለዚ እዚ ብጣዕሚ ንህዝቢ ትግራይ ነዚ ከባቢ ንመላእ ህዝቢ ኢትዮጵያ እውን ዓብይ ጥቕሚ ኣለዎ ኢለ ዝግምት ማለት እዩ ምስ ምፍጣን ዕድል ስራሕ ከምቲ ኣብቲ መግለፂ ዝተዋሃቦ ዝሰማዕናዮ ሰፊሕ ናይ ዕድል ስራሕ ፈጠራ ክህልዎ ኢልና ኢና ፍሉይት ንገብር ከም ዝግለፅ ዝነበረ እውን ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝኣክል ተጠቃሚ ዕድል ስራሕ ክህልው እዩ ተባሂሉ እዩ ፅኢት ዝግበር ከምቲ ዝተገለፀ ታፍቲ መድረኽ ማለት እዩ ስለዚ እዚ ኢንዳስትሪ እዚ ኣብዚ ክትከልከሉ ብዙሕ መንእሰይ ስራሕ ዘይረኸ መንእሰይ ኣብ ዝኸባበሉ ዝተማሃረን ዘይተማሃረን ስለዚ በብሞይኡ ዝተማሃረ እውን ብሞይ ዘይተማሃረ እውን ኣብ ቀፃሊ ሞያታት እናተማሃረ ኣብዚ ሰፊሕ ናይ ዓይዱ ስራሕ ክረክብ ተባሂሉ እዩ ኣነ እውን ዝግምት ስለዚ ኣብዚ ከባቢ ዘሎ ነባሪ ካብዚ ከባቢ ዘሎ ነባሪ ጥራይ ዘይኮነ ገረቤቲ ወረዳታትን ዞባታትን እውን ከምኡ ኢትዮጵያ ሙሉእ ተጠቃሚ ናይዚ ኢንዳስትሪ ፓርክ ክኸውን እዩ ኢለ ኣነ እውን ዝግም ስለዚ ብጣዕሚ ፅቡቅ ኢንዳስትሪ ኢለ ሓስብ ዘለዎ ረብሓ ምናልባት ዘርጅርካ ንምውዳእ ክፅግም እዩ
وشو نجر نوالجن حدا جز أبز خبابزي أبز وازي بركت زوالني هفتي تفوت رولو كله مدعيو مالتي بهفت إنسا حرشا تلازي أبزي ناي رحاوزو تتاق أماي نورانتي محبرة سب مالتي الانفستري خون تبعال هفتي خون ببدرجو زفريو مهفتي من معينت فاليو عاد كي قبر ايو بغاد تاز خيد نيرو مالتي فماليسنا إنا نبزي بو كبار واقع تقزيو اندقنا تقاملو تلازي أبزي تحادا قاز نحفتو ناين فرياتو تتاق أم خوني يزبل تزويت الله أبزي سفح تربح خوني خليل ناين نوسد بخالي دوما مس حيل السب كوستو حزوز خيل كشكو موز خيل زخوابزي بركة زبالة حيل السب بقاش حد صغل صار استمهار يخون زي تمهار حيل السب كشكام زخيل خوابي سلازي نزني زخوابي حبرة السب ببدرجو تتاق أم زقبريو تما فرايات رح زي كونس بشك علي مهور كل حيلي مالتي تسالساي زخوابزي كابستوف لالي مسرة المعات الحقود سانحي سلازي مزي اندستريال بارك زي تتحيزوم زمزو ناي مسرة المعات يخون كالوت محبراوي توقامات بركة زوالة أقلقلوت كويوم تسوي سكبارا بزخوابو مالتي نزي سعيوم زمزو سوحفتي بركة زوال كخونيوم تسوي سكبار سلازي ببزو حمدايو تقوم كهبي إلنا إنا بتعمد حقي شيء من البعض تقدم زيلو برتا وقلسي أركب كلن بعد ماي أفتسعي وزلنا إلى معت قلسين أكلنا إلى قلسي إلى زوست سلازي بالمعت ذكاء لنا خن نسرح مورال نحبون تسمعنا إذن إلى معتي فولي ونزخها بزي مالتي أيكون زأكلت كالس أنا هاي مسيرة المعت خن خالق قد مع سرح حمش تعمتها بزخها بزي منهم زينا ورأي مالتي وزهزوزي من قدون كان خيط زي شجارزنا ورا محبرة سبيب سلازي أنا استسمع عن حكو سبق على حكولات بتعامي خبدني مالتي يا غني الله أنا يوم عانتي نخرنا عاز أمنا تقرر ناي أجرو إندستري بارك بآخر بناي كل المنقسي هافت السرحي وانا أنت أوزي أدار نازل لنا مريت ناقابي حدش هكتاري فغلا الله ناقدم هاي معرفة حزي نخرنا عطاقمي تقولني سرح قد ناقلت ميتا حمسان شو منتن هكتار زفاني أوزي في الله وزخل تعمت وشتي بركز والو من أسي ربقى هنستيو ناي سرح عدد تتطري مثلا عاد حدث ملاحظتنا ب 220 شهر فابز خونا وقنات أبز خلت عامد وشتي نايس رح أدرك فادر تواعيلي سبيزي قبار الله وقول معراف كتنا عامد الله ناو العلش فعاتي بتشه أبز خونا وقنات نايس رح أدر تفادر جوزف بروجكت يلقى حصري تالي وعلى نزل بروجكت نجا كل باغي تبجي تلزل تقفتي وشتي بارك تايتاي تحاقو نصبق بارك في اللي نايز خاوي هافتي سالي تالو مشالا ناي هافتي السالس زياتهم كان بارك يزخل نوزي نعمل جمال معرف نمر معنا لترد وحمشتا بليان كاب خود ديب تحاسي وزلو سلوزي نوزي زخاون مدلاو ناتا قوارة باب فيزو تنسى تزكاد اللو كنتاتي كفتر نزك أنا أروم هرتفات أنت أيام كحصا أنا ما بكيدي بكيدي جب جب ديزلست وبس ينزل. نصب تمرت مدلو أبو أنا نت مرت تركيم نازلنا ناي أوسنات سهافتن أنا أشت حرصتهم زميل كتيب زين حرشة مرتي كم سنت متى كأتها مرتي زوهاب بعد تقبلوا زاد عصمنا من أورو تكن تقينو ويك حتى نخر تقينو مريت ما تكأت عملت كراكي وزي وزي بأقوى وأنا بكير صراحتي تصريح ماله وزي توقيني تبوتا قدالو تغير زلو سلازي أوزي بروسس بورتو عينا مزي سو حال السادي تيهم تعانتو زول قوة ناي سلسيتات زي تخواني غير ناي سادي تبسكت عيني ذات اللو تحني على البال اللو قالو تقول ناي سلسيتات أوزي أنا أورينا نحسو ناي مشال رحمت مع سادي كاباودر جميرو تفعل عليهم هاي مقبي وسيتات كم مش على صفر يلاو زي أتومون بتما سالك فوريهم كارينا يعرف إنسان كوسيتون بتما سالنا هاي سكة مكنوار ناي
ناي درهو سقاو مجتمع سالم مكنبار ناي صبان ناي صوات واصون ونلو ناي معر ناي معر وزيتات ونلو زياتهم فلاي او عالم عداقة درجهم زحلو فريات زخريل باركي اخوينو كنز مالت شلازي كاوزي نبرك زوان تكلل يكون مدان تدك ام خونو زخر نقرات فدرهم تعانتو زقل اسبوت سافي ناي سرع الجلم فتارة بيكا زولو ناي دخنت ناي موقات عدل زهبي كنا قلنا مزيت حبر السب في اللي تقبر حرساي مسارته وقتا ناي مرتدك ام زقبر كنت خلنا نفلطو ساليت كم زول لنا نال اخنا يزلنا زيزي اوزي تقانو عبيرو زحشة واقع خلا كنت اللي تقبر كاوزي تلعي لخا نوعدو زمن اوز خلا ناية حرار سامي لاخ تكام توسخ التواتاك تكام توسخ التكنولوجي تكام عدل زهبي مالتي لازيكم ديوم زولو فرياتات ناك انا عبره نعدو اشتعداغا نوزع عدوون كخرز الفرياتيو كفاري ابا تغلالتي اكولمينا كاو وزع شرف مدحان جميرو مبركز لنا وزع شرفون كم سينا تسويت نقبر عبزي باكزي مس انت مستزازم هم عبزي باكزاتي بسرا كاوي كاوي طب عبزي باكزي بوانا نتكاتوين نتسويت نقبر لهم نعدوش تصحافتي ناوكا سمانيا ميتاوي نعدوش تبع الحافتي او التفالة اللي صراحة توافير زلو ناوزي كنا قنا نقطيو ساعتات نقبل زلنا التفالة اللي مرخ بكل درجة ولا بزوا وزيون جميرنا لنا بهاقر درجة ون يكايد لنا او وجون بإنباسات ساعتات يقبل لنا وزين تايو نعدوش تي وعلى هاتف اللي تولد يتبيا وانا اوزي هافتم كفسو ساعتات يقبل لنا بتوساخ اسلامي تاوز خانو ناوز اصحافته فلي اوز ناي اندستري مانجمنت زحي شخيلات بقع سلا زلو ناي تكنولوجي سدرو اوزي كراغة سلا زقبع توسخ عداقة او دقة زلو عداقة ناوز اصحافته بصفحة حزوه لازي مس اوم تماع سلتي تماع قفت زخونو تكالات كاو ناوش تعدون ناك ناجخة ناو ناي علم عداقة زقطول عدل سلا زهب كومزيز مسلا ناي اصحافته تساتفو كلوينا تسبيت نقبر